توسان محبت ڪڏهن نه گهٽبي، دم ڏينداسون پر وٺجي، ڀل سر به وڃي هي ڪٽجي، سر مان. هفتن جا هفتا وهنجندي ناهي. نالو پڇيومانس ته ٻڌايائين خوشبو. ٻڌ يار اڄ هل ته ڪڙائي ٿا کائون. يار ڪڙائي کي ڇڏي ته اڄ بروسٽ ٿا کائون. هل ٺيڪ آ پوء پئسا تون ڀريندين. اهو جيڪو سنگت ۾ مجبور ڪندا آهو نه اهو بس پوء هل ته ڪڙائي ٿا کائون. مکڻي ڇا پچايو ٿي اڄ گهر ۾؟ منهنجا جاني مڇي پچائي آ. ابهو حق تي چوندا آهن پري جو پيار ڏکيو آ. اهو ڪيئن جاني؟ اسان جي گهر ۾ واڱڻ پڪلن برسان هجي ها مٽائي وٺان ها. يار مان توهان کي ڪاٿي ڏٺو آ يار. اڇا ها يار ڪاٿي ڏٺو آ مان توکي. يڪو سوچي ٿو ڀلا ٻڌايانس. ادا توهان ٽڪ ٽوڪ تي ڏٺو هوندو مون کي. نه يار معاف ڪجان مان ڀليو آهيان بس. ڇو روشن مايوس ويٺو آن. بس يار ڊاڪٽر چئي ٿو مري ويندين. الله سائين منهنجي حياتي به توکي ڏي. يار تنهنجي حياتي نه کپي تنهنجو بس هڪڙو گردو کپي مان کي. جي نه ڪمائيندين ته آئون پنهنجا ٻار وٺي هينئر ئي ٿي مائٽن وڃان. هت رکينس، هاڻ آئي ئي نه پير تي. رڳو ٻار وٺيو ٿي وڃين، باقي مڙسين هتي اڪيلو کٽ جي واڏڻ ۾ وات وجهيو پيو هجي. اڙي آئون به توسان هلندس، مهينو ٻه مفت جا ٽڪر کايو ته اچان. ڇا؟ توسان محبت ڪڏهن نه گهٽبي، دم ڏينداسون پر وٺجي، ڀل سر به وڃي هي ڪٽجي، سر مان. ڪڏهن پسند نه اچئي ساٿ منهنجو ته سڌو ٻڌائجان، باقي بيوفائي ڪيئي ته ان ڏينهن مرندين. چوي شاهد وزير جت، ڪراچي وارو، ڇو جو اسان سر تان هٿ کڻي پوء عشق ڪندا آهيون. سر تان هٿ کڻي. ڊاڪٽر صاحب مون کي هڪڙي عجيب بيماري لڳي آ. اڇا، ڪهڙي بيماري لڳي اٿئي؟ جڏهن به مان ڪنهن سان ڳالهائيندو آهيان نه اهو مون کي نظر نه ايندو آ. اڇا، اهو ٿيندو ڪڏهن ٿي؟ جڏهن مان ڪنهن سان فون تي ڳالهائيندو آهيان. ماڻهو ٿا چون منهنجو يار آ چيمپيئن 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 سونهن جو چيمپيئن حسن جو چيمپيئن چمن جو چيمپيئن گلن جو چيمپيئن جلون جو چيمپيئن نازن جو چيمپيئن حورن جو چيمپيئن پرين جو چيمپيئن. يار سکر ۾ سڀ پريشان هئا ته هيء چوري ڪنهن ڪئي آ؟ پوء مان ڏسيومان ته اهي ڪم ضرور ڪنهن چور جا آهن. ڀائوء جو ميڪ اپ ٿو ٿئي پيو. پاڙي ۾ ٻڪيء جو سڏ آيو اٿس، اوڏانهن ويندو. واھ نئين ڊرامي جي رڪارڊنگ ٿي هلي ڊائريڪٽر صاحب آهي اسان جو پيارو ڀاء حبيب پنور صاحب ان جي به جيڪو آهي سو اسان سان وڏيون 32 دليون نه ڀاء مھرباني قسم تي صفا اوڌر تي ٻيو خير خيريت آ سنگت ڏسو سهڻو لڳان ٿو ته پوء اوهان ڪمينٽس ۾ لکجو ته سهڻو آهيان نه آهيان نيراني ضرور آهين سهڻو آهين پر مند چڙهي وئي ٿي. ها حبيب. ڪراڙو ٿي ويندا. نه اڃا جوان. وڏائي پنهنجو پاڻ وٽ سنڀالي رک، وڏائي وارو اسان کي پسند نه هوندو آ. چوي عاشق چولياڻي، دبئي وارو، تون ڇا سوچيو هيو، هن کي ڇڏيندم ته اڪيلو ٿي ويندو، پر اسان کي ڇڏڻ وارو پاڻ ئي اڪيلو ٿي ويندو آ. سنڌين ۾ شادي جي ڏينهن گهوٽ کي صرف. ان ڳالهه جي پريشاني هوندي آهي ڪٿي مولوي ڪلما نه پڇي. گاڏي ٿو ڪڍان مون سان گهمڻ هل تون صدقو وڃائي مون سان سيوهڻ هل تون سهڻا ضد نه ڪر جاني ضد نه ڪر سهڻا ضد نه. تون وڃين نه هوڏانهن ڇني ۾ ڪو ڪم ڪو ڪار ڪو ڪاڄ جو ڪم هوندو يا ڪونه هوندو؟ آئون وڃان ٿو ته ويهه ته سهي. ۽ ٻيو ڪم آهي ڪونه باقي رڳو انهيء ڇني جي ڪم ۾ هلندو ته هينئر ته مري آيو آهيان ڇني ۾. اڙي تڏهن به وڃ خدا جا بندا تون ڌيان ڪر راڄ ۾ اڇڙو ويهڻو آهي يا نه؟ پر وڃان ٿو تون ڪو. ٺيڪ آهي اٿي ٿا.